هڪ ڀيري ڪوڙ سچ کي چيو ته، کوهه جو پاڻي واهه جو مزيدار آهي، ڇو نه اڄ پاڻ ٻئي ان ۾ وهنجڻ جو سرور وٺون. اهو ٻڌي سچ ساڻس گڏ وهنجڻ لاء راضي ٿي ويو ۽ ٻيئي ڄڻا ڪپڙن کان آجا ٿي کوهه ۾ لهي ويا ۽ وهنجڻ لڳا. انهيء دوران ڪوڙ ونجهه وٺي کوهه مان ٽپو ڏئي ٻاهر نڪري آيو ۽ سچ جا ڪپڙا پائي گم ٿي ويو. سچ اها صورتحال ڏسي گهٻرائجي ويو ۽ ٻاهر نڪري پنهنجن ڪپڙن لاء هيڏي هوڏي واجهائڻ لڳو. سچ کي جو ماڻهن اگهاڙو ڏٺو ته اهي مٿس مڇرجي پيا ۽ اوگهڙ جو الزام ڌرڻ لڳا. اها صورتحال ڏسي سچ ويچارو شرمائجي ويو ۽ واپس کوهه ۾ وڃي هميشه هميشه لاء گم ٿي ويو. تڏهن کان وٺي اڄ ڏينهن تائين ڪوڙ سچ جا ڪپڙا پائي سڄي دنيا ۾ گهمندو ڦرندو وتي ٿو ۽ ماڻهو کانئس ڏاڍا خوش آهن، ڇو ته اگهاڙي سچ جي دنيا کي ڪا به خواهش ڪونهي.